اهم حاجة انا داير اتكلم على اساس انه العضو في دولة جنوب السودان ان احنا بنتعابدوا معاهم، واحنا عايزين نعيشوا معاهم، وفي نفس الوقت ان احنا قاعدين نشوفهم كهم ما عضو. دي حاجة يعني أنا بستغرب يا جماعة. العرب دي اللي كان بقتل فينا ما قتلونا زي الدنكاوي الكتلنا، لانه يا جماعة في ناس يمكن ما عارفين انه ليه انا لما نقول انه الدينكا هو قتل جنوبيين، وفي ناس قدروا انه فعلا جاسفوا وعملوا العلوم على اساس انه يا اخي انه ده ما دينكا، ده افراد، انه ده ما دينكا، ده الحكومة. كلام هذا كله كلام فاضي، كلام فارغ. انا عندي مشكلة انه في الناس البيتين انه ما قادرين يفهموا انا قاعد اتكلم في شنو، وما قادرين انه يدرس الوضع في دولة جنوب السودان زي ما انا قاعد ادرس. كويس؟ فالناس لازم تعرف انه العدو ده اللي انت قاعد جنبه ده طول عمره حيكون قاعد في راسك. انت كايكوتوريا ولا انت كنويراوي؟ لان الليلة لما نقول يا اخي قد وريني دي يا نوير هل دار free نفسه من النظام بتاع دينكا؟ You will never see it. ليه انت ما هتقدر تشوف؟ Because the leaders are the one have to represent that case. Okay? On the side of Equatoria احنا كنا عندنا جنرال مارتن كيني. Yes، ده خايت اللي بيمثل قبائلنا Equatorians. القتلوا منو؟ والناس اللي ورا القتل بتاعه منو؟ الليلة نفس حاجة احنا شفنا في بيتر جدد، وانا كلام ده قبل كده عملت فيه فيديو، لكن انا داير احاول انه اراجع الناس العقل بتاع الناس وين. ناس بيتر جدد حاسه وين؟ والنوير حاسه وين؟ عشان كده العقل السياسي انا ما قاعد احبه. العقل السياسي انا ضده. العقل السياسي ده عدو بتاعي الاول، لانه انا ما لسه free من الدولة بتاعي انا ده، انا ما free. الزول المخليني انا ما نكون free دي هو السياسي. اي زول بيمارس سياسة في دولة جنوب السودان، سواء من ايكوتوريا، سواء من نوير، سواء من كل قبائل دل، زي ما انتم شو عارفين انه برضه في شلو ونو جونسون اللي بيقول يا كان لارض شلو مش هون ده عضو الوحيد هسي، ونو السياسيين ونو الملك والحاجات دل مش هو ده كله ما العضو ذاته بقى هسي للجنوبي. طيب يا جماعة قد كلنا انه كنت الكورة ده تهد ندرس مشكلة جنوب السودان ده شنو؟ مشكلة الجنوب ده ال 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 الناس الموجودين فوق السياسيين دول ما عايزين يشوفوا اي قيادات عسكريين ميدانيين يكونوا موجودين. اي حاجة يكون based on what؟ Politics. وده حاجة يمكن جنوبين بيتين له. وده حاجة يمكن ذاته انا كبشير بشير ده 300 الف جنوبيين حتى ايكوتوريين ذاته شمني في الكلام ده، لان انا لساني زي الطلقة، انا بقول لك حقك ده في عينك. اي منافق جنوبي من جنوب السودان ظهر شكله في ايامات الفات ده، سنة الفات، انا بحسبه كهو منافق، هو حيوان، هو ضدي ذاته، هو عدو الوحيد بالنسبة لي انا، لانه هو صحى سنة كم؟ صحى في سنة 2026 ولا 2025. انا اكون مثلا عبيد اسمه على رسائله، هو كان موجود، هو كان وين؟ في 2000 و 2013، 2014، 15، او كانت الفيسبوك ذاته لسه ما كانوا فيه حاجة اسمه live، او كانت كان الناس بيرسلوا رسائل، انت بتعمل record للفيديو وتقوم تعمل له post عند ذا كانوا وين؟ لكن الجنوبيين دائما بيحبوا انه يسوقون بالخلا، بيحبوا انه يجرون بالخلا. okay، اي واحد يجي يعمل وا وا وا، نوير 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 نوير، الناس كله جارين بر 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 بر، ايوه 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 ايوه، yeah yes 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 yes، يرسلوا لك قلوب كلا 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 كلا، يرسلوا لك تمام، جب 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 جب، يلا ناس فرحانين. ده الجهالة، ده الجهل، ده بقول لك جهل. okay، الجهل ده لسه في جنوب السودان، والجهل ده لسه ما انتهى، وطول عمره ما بينتهى، لانه الناس ما دارين يركزوا. الناس عايزين شنو؟ حاول نمشي لقدام. مشي لقدام ده كيف؟ عايز له هاي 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 هاي؟ لا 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 لا، عايز له مخ، عايز له attention للرسائل. يا هو بنديكم له بالراحة بالراحة عشان يدخل في راسك. قلنا هاك السبب الجنرال بتاع ديكوتوريا مارتن كيني اتقتلت ليه، وقلنا السبب بيتر جدت اتقتلت ليه، وليه الناس زي ناس منو ما كان اسمه شنو يا مارتن منو كده المشى مات في يوغندا ده اسمه فينا لينو منو كده ما اعرف. كويس، الناس اللي ماتوا ليه قتلوهم؟ لو انت شفت ورا الناس زي الكتل بتاعت الناس اللي انت هتيجي تلقى انه كويس الحكومة فوقه والرياك مشار فوقه، الحكومة فوقه وايو فوقه. انا بقول لكم الكلام ده، اسمه الكلام ده كويس، اسمه الكلام ده كويس. الدير اكره قال لي اكره، الدير حقيقة يشيل الحقيقة، الدير الزيت يشيل الزيت، لانه الواقع ده ما فاضي. الناس لازم تدرس الكلام، الحروبات الماشي ده ولا على صالح نوير ولا على صالح اي مواطن جنوبي في جنوب السودان. دي الحرب بتاعت الكرسي. كويس، زي ما انا قلت ما في clear نوير القاعدين يحاربوا عشان انه دايرين يكونوا free، ما في حروبات كله. قال لنا اديكم مثل بسيط، زول بيقول له ستيفن بوي ده، ستيفن بوي دخل الغابة كلام شرش الركبة بتاعه شالوه برا منه صدقوا سجن. هل ده سبب خليك ترفع سلاح؟ رفع سلاح ضد الحكومة ده انت عندك سبب معين اللي بخليك ترفع سلاح. انت ما جي انت ما رفعت السلاح قال انه كلام اختي كلام اخوي كلام جيراني، لا انت رافع السلاح لان انت شفت في حاجة غلط. وده الحاجات اللي افرض الناس يتابعوا بو اي زول رفع سلاح. ريك مشار رفع سلاح على اساس انه هو داير يكون رئيس. كويس، طيب كويس. الجنوبيين الدينكا قاعد يكتل فيهم بشرب دمهم من 2013 لحد الان 2026. الجنوبيين دل هل هم ما يعني ما من حق بتاعت ال leaders يعني مثلا يعمل لهم protection؟ okay، الجنوبيين دل قاعدين sacrifice من سنة كم؟ الجنوبيين بدا sacrifice من بداية السودان ده، قبل ما انه يكون سودان الجنوبيين قاعدين يعمل suffering. جنوبيين suffer because الانجليزي، جنوبيين suffering because العرب، والجنوبيين الليلة قاعدين suffer because of the دينكا. so فانتوا الناس لازم يكونوا عندهم mind النظيف، مخ النظيف اللي انت تقدر تحلل بو قضية بتاع جنوب السودان، بعد كده تمشي لقدام. تعال شوف Equatorians هنا، Equatorians الليلة ما في